آہدن اڄاں شراب حرام کائنا ہوئی ہئی۔ کجھ ساتھی میݙے گھر اچ آئے ٻیٹھے ہن، اساں انگوریں تے کھجوریں دی شراب بݨائی ہے، مٹکے بھرین سے، گھڑے بھرین سے، پیندے وی ٻیٹھے ہاسے، ہاسے وی مسلمان، لیکن اڄاں حرام کائنا تھئی ہئی۔ شراب دے گھڑے بھری ٻیٹھے ہاسے۔ اچانک ٻاہروں ڳلی اچ آواز آئی ہے، آواز آندی ہئی۔ میکوں دوستیں آکھیے انس، ٻاہر ونڄو، پتہ کرو کوݨ ہے تے کیڑھی شے دی آواز ہے۔ اڄ اعلان تھیون تے سپیکر موجود ہن، اوں ویلے سپیکریں آلی بات کائنا ہوندی ہئی۔ قاصد بھیڄا ویندا ہا، او ونڄ کنے ڳلیں اچ، چوکیں اچ اعلان کریندا ہا۔ حضرت انس آہدن، میں ٻاہر آیاں، میں ݙٹھے جناب بلال حبشی اعلان ودے کریندے ہن تے آہدے ودے ہن، یا ایھا الناس حرم الخمر، لوگو، میں اللہ دے نبی دا بھیڄا ہویا قاصد ہاں، تے ہک ہک دروازہ کھڑکا کے آہدا وداں، اللہ نے شراب حرام کر ݙتی ہے۔ قرآن دی آیت آ ڳئی ہے، اڄ دے بعد شراب کوں منہ نال نہیں لاوݨا، اڄ دے بعد شراب کوں سنگھݨا نہیں، اڄ دے بعد شراب ویچݨی نہیں، اڄ دے بعد شراب مل نہیں گھنݨی، اڄ دے بعد شراب بݨاوݨی نہیں۔ حرم الخمر۔ میں بلال دی ڈیوٹی لائی ہے، آمنہ دے لال نے، میں ساریں کوں ودا آہداں، شراب حرام ہے۔ حضرت انس آہدن، میں گھر آیاں، ساتھیں آکھیے کوݨ ہئی تے کیڑھی شے دی آواز ہئی؟ میں آکھیے حضرت بلال اعلان ودے کریندے ہن، شراب حرام کر ݙتی ڳئی ہے۔ حضرت انس آہدن، لوگو، اساں بڑی محنت کر کے شراب بݨائی ہاسے، اساں خرچہ کیتی ٻیٹھے ہاسے، گھڑے بھریے لاتھے ہن، آپ شراب پیتی وی ٻیٹھے ہاسے، لیکن جیڑھے ویلے اللہ دی حرمت دا اعلان ہے، قرآن دا اعلان ہے، اللہ دے نبی دا فرمان ہے، حضرت انس آہدن، اساں سارے اٹھے ہیں، لکڑیں چاتن سے، سوٹے چاتن سے، اساں اپݨے گھڑے بھنیندے رہ ڳئے ہیں، شراب ڳلیاں اچ وٹیندے رہ ڳئے ہیں، تے اپݨے منہ اچ انگلیاں پا کے جیڑھی شراب معدے اچ پڄ ڳئی ہئی، اساں الٹیاں کر کے ٻاہر کڈھیندے ودے ہاسے۔ اساں جیڑھے ویلے ٻاہر آئے ہیں، مدینے دے ڳلیاں اچ ایویں لڳدا جیویں سیلاب آیا ودا ہووے، رود کوہی دا پاݨی آیا ودا ہووے، فلڈ جیویں آیا ودا ہووے۔ اساں سارے آسمان توں ݙیہدے ودے ہاسے، آہدے ودے ہاسے، اللہ گواہ بݨ ونڄ، اساں تیرے نبی دی تعلیم تے عمل کرݨ دا حق ادا کر ݙتے سے۔ چلو، اے شراب بݨائی ٻیٹھے ہیں، اے مکا گھنوں، ول نہ بݨیسوں۔ ایہو جئی ڳالھ کائنا۔ چلو، ایہا سگریٹ دی ڈبی مل گھن کھڑے ہیں، ایکوں مکا گھنوں مولوی صاحب، اے ڳالھ کائنا۔ چلو، اڄ تاں نمازاں چک ڳئن، اے ڳالھ کائنا۔ جیڑھے ویلے کہیں شے دی حرمت دا اعلان آ ونڄے ہا، صحابہ ہینڈ بریک چھک گھندے ہن۔